ان لکل قوم عید وہذا عیدنا۔ ہر قوم ءِ خوشی ءِ روچ استاں، لیکن واجہ فرمائنت کہ عید الفطر اور عید الاضحیٰ مزنیں عید، اے مئے مسلمانانی خوشی ءِ روچ انت۔ مسلم اور غیر مسلمانی خوشیانی روچ ءِ توکا اے بھی فرق است کہ غیر مسلم وتی یک تاریخی حوالہ ہما روچاں جمع بنتیں اور خوشی ءِ اظہار کنگ ءِ کوشش کناں، آ وتی خوشیانی توکا نافرمانی ءِ شکار باں، تجاوز کناں، اللہ تعالیٰ را ناراض کناں۔ لیکن مومن مسلمانانی خوشی اللہ رب العزت ءِ اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اتباع اور فرمانانی سرا عمل کنگ ءِ توکا پوشیدہ ایں۔ تو مومن مسلماناں اللہ تبارک و تعالیٰ عید الفطر اور عید الاضحیٰ عطا فرمائینتا، جو غیر مسلم اگر عیسائی ہم 25 دسمبر حضرت عیسیٰ علیہ السلام ءِ نیمگا منسوب کناں کہ پیدائش ءِ روچ ایں، آ روچا تو آ وتی خوشی منائیناں، لیکن سک باز منکرات، خرافات، شراب نوشی، حتیٰ کہ آنی توکا قتل و قتال اور زنا ءِ بھی محفل اور مجالس بنتیں۔ ہمے پیما یہودی بھی ہما روچا عید منائینگ ءِ کوشش کناں اور عید وتی منائیناں کہ آ کہ حضرت موسیٰ علیہ السلام اور بنی اسرائیل ءَ اللہ تعالیٰ کہ ہما روچا نجات دا، ہمے روچا خوشی منائینگ ءِ واسطہ جمع بنت۔ لیکن پدا نتیجہ ہما ایں کہ اللہ تعالیٰ نافرمانی شکار بنت۔ غیر مسلمانی، مشرکینانی، ہندوانی تہوار بہ بیت، جو رنگ رلی کناں اور یکی دومی ءَ را رنگ پر ریچاں وتی خاصیں موقعانی سرا، یا منافقینانی مہرجان اور دگہ عنوانانی نام ءِ سرا آہانی روچ بہ بنت، لیکن اے درسینانی توکا اللہ تعالیٰ نافرمانی کناں۔ واحد قوم سلامت ایں، آ مسلمان ایں کہ آئی ءِ خوشی ءِ شروعات گوں اللہ تعالیٰ ءِ دیما سجدہ ءَ گوں بہ بیت۔ اللہ تعالیٰ ءِ فرمان برداری ءِ توکا بیت۔ اور اے عید ءِ اہمیت ایں کہ مارا اللہ تعالیٰ جائز حدود ءِ توکا رہتے ہوئے وتی خوشیانی اظہار کنگ ءِ اجازت دات۔ مروچیگیں روچا غم منائینگ منع ایں۔ یکے ءَ را اللہ تعالیٰ داتا، ضرور آ صاف ستھرائیں اور شفافیں گد گورا بکن اور وتارا معطر اور خوشبو بجنت۔ اللہ تعالیٰ آئی ءَ را معاف کنگائیں، آئی سر رحمت نازل فرمائیں۔ دومی، اے روچ ءِ توکا اللہ تعالیٰ وتی فرشتہانی دیما وتی بندہانی نیکیں عمل اور عیدگاہ ءِ راہا دعا و فریاد ءِ سرا فخر فرمائینی۔ جیسے کہ اے حدیث پاک ءِ توکا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائینگ ایں۔ وقال رسول الله صلى الله عليه وسلم: فإذا كان يوم عيدهم، يعني يوم فطرهم، باهى بهم ملائكته۔ فرشتانی دیما وتی بندہانی عملانی سرا، فرمان برداری سرا اللہ تعالیٰ فخر فرمائینیت۔ اور فرشتان اللہ تعالیٰ جست کن۔ فقال يا ملائكتي ما جزاء أجير وفى عمله۔ او منی فرشتاں، آ مزدورا کہ وتی مزدوری مکمل کو، آئی ءَ را چی بدلہ دیگ بہ بیت؟ مزدوری ءَ چی مراد؟ اے ماہ ءِ روچگ، ایشانی سرا جو فرض ات، ایشاں تراویح ونت، ایشاں روچگ داشت، منی فرمان برداری کو، ما ایشانا چی بدلہ بدیں؟ قالوا ربنا جزاؤه أن يوفى أجره۔ اے مئے پروردگار، ایشانا پورا پورا اجر و مزد و ثواب اور بدلہ دیگ بہ بیت۔ قال ملائكتي عبيدي وإمائي قضوا فريضتي عليهم ثم خرجوا يعجون إلى الدعاء۔ او منی فرشتہاں، اللہ تعالیٰ فرمائنی، منی بندہاں، منی مولداں، ایشانی سرا جو فرض روچگ است، ایشاں ادا کو، و مردیں آدم پدا در اتکگاں، عیدگاہ نیمگا اتکگاں، تو شما فرشتاں گواہ ببے، وعزتي وجلالي وكرمي وعلو وارتفاع مكاني، منا وتی عزت ءِ قسم ایں، وتی جلال ءِ قسم ایں، وتی کرم ءِ، وتی بلند و بالاتر مکان و مرتبہ ءِ قسم ایں، لأجيبنهم، ما ایشانی دعانا ضرور قبول کناں۔ فیقول ارجعوا قد غفرت لکم، پدا گوشگ بی مسلمانانا کہ شمارا معاف کنگ بوتا اور ہمے حالت ءِ توکا شما واپس وتی لوگاں بروئے۔ وبدلت سیئاتکم حسنات، اور شمئے گناہانا ما نیکیانی گوما تبدیل کتا۔ قال فیرجعون مغفورا لهم۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے ہمے حالتا عیدگاہ اور مساجداں چہ عید نمازا چہ بعد درکاں رواں، اللہ تعالی ایشانی درسینانی گناہاں معاف فرمائیں۔ اے عید اہمیت ایں، اے عید مقام ایں کہ اللہ تعالی عید برکتا منی و تئی مسلمانانی، فرمانبردارانی، روچگ دارانی، نمازیانی اللہ تعالی گناہاں معاف فرمائیں۔ دومی چیز، عید الفطر منا و ترا چی درس داں، چی سبق داں؟ منا و ترا اے درس دیگائیں، منا و ترا اے سبق دیگائیں کہ مسلمان خوشی اللہ تعالی فرمانبرداری توکائیں۔ انچو کہ مومن مسلمان یک ماہے توکا اللہ تعالی فرمانبرداری کو، روچگ داشت، اور اعمال صالحہ کتا، اللہ تعالی فرمانبرداری کو، مروچی اے وڑیں بابرکتیں، مغفرت چی پریں، وشی اور خوشی چی پریں یک روچی من عطا فرمائینتا۔ مروچی مسلمان روچگدار خوش انت، راحت گوما، ایشانی ضمیر اور روح مطمئن انت وتی عبادت اور روچگداری کے سرا۔ تو باندا قیامت اگر یک انسانے پوری زندگی اللہ تعالی احکامات کے سرا عمل بکن، گڑا قیامت روچا آئی ءَ یک انچیں خوشی دیگ بیتی کہ آئی ءَ را پدا زوال نیست۔ ماہ فرمانبرداری کو، عید الفطر ادا کو۔ اگر پوری زندگی اللہ تعالی فرمانبرداری بکنے، گڑا اللہ تعالی قیامت روچا ہما نعمتاں داں کہ آ نعمتاں ہچ قسم زوال نیست۔ انچیں جوانی داں کہ آ جوانی ءَ را پیری نیست۔ انچیں صحت داں کہ آ صحت ءَ را بیماری نہ لگیت، خوش و خرم بیت۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رفاقت و ہمساہگی نصیب بیت۔ صلحاء، صالحین، شہداء، صدیقین، نبیین ءِ ہمراہداری بیت، حتیٰ کہ اللہ تعالی وتی لقاء اور زیارت اور ملاقات ءَ بھی آئی ءَ را سرفراز فرمائینیت۔ اور یہ جو ما آیت شروع ہوا، یہ آیت توکا اللہ تعالی منا و ترا مخاطب ایں اور گوشگائیں کہ شمے توکا ہر یکے بچاری کہ بانداتگی آوگیں روچ، آؤکیں روچ جو روز جزائیں، یوم الدین، قیامت روچیں، آخرت روچیں، شمے توکا ہر یکے بچاری کہ آئی وتی قیامت واسطہ چی تیاری کتا۔ چی سرمایہ را داتا، چی اعمال جمع کتا۔ فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے مومناں، اللہ تعالی چی بترسے، تقوی اختیار بکنے، پرہیزگاری اختیار بکنے۔ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ، اور شمے توکا ہر یک مردمے بچاری کہ باندا دگی آؤکیں روچ قیامت واسطہ چی تیاری کتا، چی دیم داتا وتی واسطہ۔ واتقوا اللہ، اللہ چی تقوی اختیار بکنے، پرہیزگاری اختیار بکنے، اللہ چی بترسے، اللہ ءِ بیم اور خوف ہمینچو دل ءِ توکا ببی کہ وتارا گناہاں چی ببچائینے، اللہ چی نجات اور مغفرت اور جنت ءِ امید بدارے۔ انچو تو تقوی اور پرہیزگاری ببی کہ مردم گناہاں چی ببچی۔ اور اللہ تعالی شمے تمامینانی اعمالاں چی ناسرپد نہیں، غافل نہیں۔ شما ہرچی کنگائے، درست مئے اللہ تعالی دیما عیاں، ظاہراں، پدراں، ما شمے اعمالاں چی غافل نہیں۔ اے دنیاوی زندگی جو چند روزے، کسی 50 سال زندگی، کسی 60 سال زندگی، کسی 100 ایں، کسی کم ایں، کسی گیش ایں۔ اے دراصل بانداتگی آؤکیں روچ قیامت ءِ تیاری ءِ واسطہ، الدنیا مزرعة الآخرة، دنیا آخرت ءِ کشت و کشاری۔ ہمے پیم کہ یک مردمے شریں موسمے ءَ تومکاری ءِ ٹیم ءَ یک فصلے لگائینی، یک تومے زمین ءَ مان کن، گڑا ہما ٹیم ءَ کہ آ فصل ءِ کٹائی اور رنگ ءِ وقت کیت، گندم ءِ تومکاری ءَ آئی ءَ گلہ کشتا، تو مروچی آئی کہ رنگ ءِ ٹیم ءَ، ثمرہ ءِ حاصل کنگ ءِ ٹیم ءَ، ظاہر ہے آ آئی ءِ ثمرات ءَ چہ بہرور بیت۔ ہمے پیم ءَ یک مردمے وتی مچاں سنبھالیت، موسم ءِ گوش کنگ ءِ ٹیم ءَ گوش کنت، آپ دنت، آمین کہ بیت، ناہ وارت، آئی ءِ مچ سرسبز و شاداب بنت۔ ہمے پیم ءَ اگر یکے ءَ اے دنیا ءِ توکا نیکیں عمل کتا، اللہ تعالی ءَ راضی کنگ ءِ کوشش کتا، بانداتیگیں روچ قیامت ءِ گیں، گڑا آ روچا آ وتی اے نیکیں اعمالانی ثمراتاں گندیت۔ آ وتی اعمالاں، اے کہ موت ءِ فرشتہ کیت، روح ءِ کشگ ءِ ٹیم ءَ اے تمامیں مناظر آئی ءِ دیما ظاہر بنت۔ آئی ءِ دیما آئی ءِ نیکیں اعمال، اگر نیکیں مردمے اسکرین چلیت گندیت۔ اگر بدیں مردمے تو بدیں شومیں اعمال آئی ءِ دیما ظاہر بنت۔ ان الابرار لفی نعیم وان الفجار لفی جحیم۔ نیکوکار، مسلمان، پرہیزگار قیامت ءِ روچا نعمتانی توکا باں، باغاتانی توکا باں۔ وان الفجار لفی جحیم، اور بدکار و گناہگار و کافر و فاسق و فاجر و منافق، اے درست قیامت ءِ روچا جہنم ءِ توکا بنت۔ اے آس ءِ توکا بنت۔ پرچا کہ قیامت ءِ روچا اللہ تعالی اعمالانا وزن کن، ونضع الموازین القسط لیوم القیامة، قیامت ءِ روچا ما میزان ترازو شاہیمانا لگائیں، تمام اعمال وزن۔ فمن یعمل مثقال ذرة خیرا یرہ ومن یعمل مثقال ذرة شرا یرہ۔ ذرہ برابر، مثل ارزونی دانگے برابر، کسے اللہ فرمائنی شمے توکا یک نیکی عملے کتا، آئی ءَ ضرور گندیتے، آ منی دفاتر اور رجسٹر، منی علم اور منی مقرر کتگیں فرشتہ اور کرام کاتبین رجسٹر چہ ڈن نبی، آئی اندراج بوتا لکھتا ایر تئی واسطہ۔ ہمے پیما اگر بدی کتا، کسی حقا را تلف کتا، اے بدمعاشی اور اے گناہ چاہے ذرے برابر بھی بیتے۔ اگر یکے یک راہ سرا کنٹگی چست کتا، یک سنگی کپتا چست کتا، اللہ رضا واسطہ ایمان حالت، ایمان بوگ ضروری ہے اور اللہ رضا حاصل کرنا ضروری ہے کہ اللہ رضا واسطہ اے کنٹگا راہ سرا دور کن کہ مسلمان را تکلیف مرسے۔ ایمانی بہ بی، عقیدہ توحید، عقیدہ رسالت، عقیدہ آخرت، اے تمام اے پختہ اور مضبوط بہ بیت، گڑا اے عمل بھی قیامت روچے گندیت۔ فاما من ثقلت موازینه فهو في عيشة راضية، واما من خفت موازینه فامه هاویة۔ قیامت روچا ہر یکے کہ نیکیں اعمالانی شاہی میں سر کہ وزندار بہ بی، گڑا آ من پسندیں زندگی توکا بیتے، جنت توکا داخل کنگ بیتے۔ واما من خفت موازینه فامه هاویة، ہر یکے کہ نیکیں عمل کم بہ باں، بدیں اعمال باز بہ باں، گڑا آئی واسطہ ہلاکت جہنم ہاویہ انت۔ تیاری روچ مروچی۔ مروچی من تو کہ اللہ تعالی منا وتا، اللہ وتی فضل و کرم چے کہ من تو مومن مسلمان آں، نو من تو شریعت اسلام پابند آں۔ ہرچی کہ اللہ گوشی، منی وتی جسم سرا اللہ تعالی حکم اور مرضی چلیت۔ من تو آزاد نہ آں، شتر بے مہار نہ آں۔ الم یک نطفة من منی یمنی ثم کان علقة فخلق فسوی ایحسب الانسان ان یترک سدی۔ آیا انسان ہمے گمان کتا کہ آ انچو بیکار پیدا کنگ بوتا؟ افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ آیا ہمے گمان کتا آیا انچو بیکار پیدا کنگ بوتا؟ پدا ایشرا جست کنگ نہ بیت، پدا اے واتر نہ کن، منی کرا نیت، ضرور منی کرا کیت۔ اے بیکار پیدا کنگ نہ بوتا۔ ایشی وقتی کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ونتا، الدنیا سجن المؤمن و جنت الکافر۔ مومن ءِ واسطہ اللہ و اللہ ءِ رسول ءِ احکاماتانی منگ و آئی سر عمل کنگ ضروری ہے۔ یہ آزاد نہیں۔ مادر پدر آزادی جو نام ہے، میرا جسم میرا، میری مرضی۔ نہ، نہ، تئی جسم کیا داتا؟ ترا پیدا کیا کتا؟ تو کجام آزادی گپا جنگ ئے؟ تو کجام اظہار رائے آزادی گپ جنے؟ اللہ و اللہ رسولانی گستاخی اور توہین کنے؟ شریعت مقابلہ کائے اوشتے، نماز انکار کنے اور نماز نہ مانے۔ یہ آزادی ترا نیستے۔ ضرور اللہ تعالی فرمائنی کہ شمارا منی کرا آگی۔ اور شمئے تمام زندگی جو مراحل ہستا، جوانی بہ بی، صحت بہ بی، فراغت بہ بی، مالداری بہ بی، یہ تمام انانی بارہ اللہ تعالی فرمائنی کہ من شمارا جست کئی، وتی صحت را غنیمت بزن، بیمار بوگا چہ ساری، وتی مالداری را غنیمت بزن، فقیر و محتاج و تنگدستی آگا چہ ساری، وتی شباب و جوانی را غنیمت بزن، پیری و کمزوری آگا چہ ساری، پورے وتی زندگی را غنیمت بزن، موت آگا چہ ساری۔ غنیمت آ چی مراد چی؟ اللہ تعالی فرمانبرداری بکن۔ واجہ رسول اللہ اتباع بکن، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتانی سر عمل بکن۔ لیکن مروچی اسلامی معاشرہ کہ کلمہ گو، ما کہ مسلمان بوتگیں، ما کہ وتی جندے جائزہ گریں، ما شما یکی وتی جائزہ بگی، وتی چاگردا بچاری کہ آیا ہما پیم اللہ کہ گشتا ما قرآن سر عمل کنگا؟ یقیناً ایشی جواب ایشی کہ ما عمل نہ کنگا۔ تو بچار مروچیگی خاص کر نوجوان طبقہ دنیاوی تمام امورانی واسطہ باقاعدہ آ وقت کشی، وتی اوقات انت، باقاعدہ ایک شیڈول اور نظم الاوقات سسٹم است، لیکن دین معاملات کے کام انتہائی کمزوری شکار ہے۔ من تو لیب و گوازیانی مجالس بچار، من تو مروچی دنیا انٹرنیٹ سسٹم توکا بچار کہ ما چچو یہ توکا پترتگا، چچو وتی وقت ضائع کنگا، اور آئیے توکا نہ جانے ما چیچی خرافات برآمد کنگا اور چارگا۔ ما وتی نوجوانی نسل، خاص کر کسانیں ننوکیں طفل کہ باندا اے مستقبل معمار، مستقبل قوم رئیس بوت کناں، مستقبل قوم لیڈرشپ جنی دستا اتکا، مومن مجاہد بوت کناں، اے مسلمان وتی قوم ہمدرد بوت کناں، من تو ایشانی چی تربیت کنگا؟ من تو ایشرا کجام خرافات نیمگا برگا؟ تمام اے امورانی واسطہ جو قیامت روچا مئے واسطہ وبال جان بنتے۔ مارا ایشانی بارہ جست و پرس کنگ بی، مئے گرفت ذریعہ بنتے۔ اگر وقت نیستے، گڑا دین اسلام واسطہ وقت نیست، دعوت و تبلیغ واسطہ وقت نیست، قرآن مجید تلاوت واسطہ وقت نیست۔ ما عمومی گپے، اکثریت انچوش، اکثریت دین اسلام فرموداتاں چی دیر بوتا اے وقت۔ ہمیں وجہ ہے کہ اے وقت پورے عالم انسانیت اور بالخصوص امت مسلمہ پریشانی شکاریں، الجھنانی شکاریں، ٹینشنانی شکاریں، بد امنیانی شکاریں، مہنگائی و تنگدستی شکاریں، آفات اور خوف شکاریں، ظالم ظلم شکاریں۔ اور جب تک اے رجوع مکن، وتی گناہانی سرا انفرادی طور بھی توبہ مکن، اجتماعی طور بھی اللہ نیمگا اگر رجوع مکن، تا وقت تک امن و اطمینان و سکون ای نہیں۔ اور اللہ تعالی باقاعدہ قرآن مجید توکا مختلف جاگہ مثال داتگا۔ اللہ فرمائی، وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون۔ اللہ تعالی یک مثال دنت۔ اللہ فرمانی، من یک مثال شمے دیما بیان کناں۔ یک ملکی ہے، یک صوبہ یے، یک قریہ یے، یک بستی یے، یک وادی یے، یک علاقہ یے، من اللہ تعالی مثال دیاں۔ آ باز خوشحال، آمنۃ مطمئنہ، امن و امان، اطمینان و سکون ءَ زندگی گوازینگا اتا۔ یأتیہا رزقہا رغدا من کل مکان، اور ایشی معاشی نظام باز مستحکم و مضبوط ءَ، ہر نیمگا چی خوشحالی است، ہر نیمگا چی ایشی رزق و روزی در پچ اتاں۔ محترم، امن بی، امن و امان بی، منی وتی بازار پچ کو۔ امن و امان بی، من تو وتی روزگار سرا، ڈیوٹی سرا شت کناں۔ امن و امان بی، من تو وتی درسیں کاروبار اور تجارت اور معاملاتاں کت کناں۔ ہر وقتی کہ امن اور اے لین دین، اے دوئیں لازم ملزوم، امن شو، گڑا منی وتی معاشی نظام بھی تباہ بیت۔ اللہ فرمانی، من مثال دیگا، عام ایں اللہ تعالی مثال، اے مثال اہل مکہ واسطہ ہی بی، اے مثال اہل بلوچستان واسطہ ہی بی، اے مثال اہل عرب و عجم واسطہ ہی بی۔ دنیا ءِ ہر قریہ، ہر میتگ، ہر علاقہ واسطہ۔ اللہ فرمائی، ایشانی رزق و روزی درست برابر ات۔ اگر چیزی سال چہ ساری کماش نشتگاں، من تو کیچ مکران اور تربت ءِ معاشی نظام آرا بچار، نو چونکہ جدیدیت اتکا، نو ٹوکن سسٹم اتکا، پتہ نہیں چہ بلائی اتکا، آئندہ چی بھی حرام حلال ہے تو تمیز و سروکار نیست۔ لیکن گوستگیں زمانہ منی وتی کہنات آباد بوتگاں نہ بوتگاں؟ مئے مچ و ڈگار کماش نشتگاں، چو جست بکن کسے ءَ۔ تاریخ ءَ چی وتی واقف بو، چنچو امن بوتا۔ کسے ءِ پسے اگر مرتا، اگر چل و شیپی و سوراپ اگر یکے پس کپتا تو میتگے درسی مردم بڈے شتا، اے کئی پسے؟ چونیا مرتا؟ کیا دزتا؟ کیا کشتا؟ تبصرہ بوتا نہ بوتا؟ کئی باریں مال نقصان بوتگ، مردم پریشان بوتگ، پسے ملگا سرا بی، پسے واہند و مالکا تسلی دیگ بوتگ، ہمدردی کنگ بوتگ، امن و امان بوتگ، سکون بوتگ، کہنانی آپ تتکگاں، تئی ملک و باغات و کہنات آباد بوتگاں۔ آیا آہاں نان نہ وارتا؟ بہترین رزق آہاں وارتا۔ آہانی رزق ءِ توکا حلال عنصر گیشتر بوتا اور حلال بوتا۔ یک رزقے ما ورگاں، مئے رزق مرچی سود ءِ دنز و دوت، ربا و سود ءِ دنز و دوتاں چی گرک بوتا۔ مروچیگیں کاروبار ءِ توکا مشتبہات داخل بوتگاں۔ مروچیگیں کار ءِ توکا ایر پھیر، ناپتول ءِ توکا کمی، اے تمام واہیات پترتگاں۔ اللہ فرمائنی، وقتی کہ آ علاقہ مردماں، فکفرت بانعم اللہ، من اللہ تعالی نعمتانی امن و امان، من اللہ تعالی یک نعمت ایشاں ناشکری کت۔ من اللہ تعالی داتگیں رزق و روزی ایشاں داتگا، ایشاں ناشکری کت۔ ما ایشاں اسلام داتگا، قرآن داتگا، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی بنائینتگا، ایشاں ایشانی ناشکری کو، ناقدری کت۔ ہر چیز فکر کم، لیکن اے داتگیں اللہ تعالی نعمت مستریں، آ دین اسلام، ایمان ہے، کدی من تو ایشی سر غور کریں، اللہ تعالی شکر ادا کریں۔ گڑا اللہ تعالی فرمانی، فکفرت بانعم اللہ، ایشاں من اللہ تعالی داتگیں نعمت ناشکری کو۔ فأذاقها الله لباس الجوع والخوف، گڑا من اللہ تعالی ایشانا عذاب دات، مزہ ایشانا چکائیں خوف اور تنگ دستی۔ مرچی چنچو وافر مقدار پیسہ پیدا گیا۔ پیسہ اور سرمایہ دار والا مردمے کہ تو برو، آئی دست دوئیں سرا۔ تنگ دستی اور مہنگائی آپ ہی شکایت کریں۔ صحیح شکایت؟ اور خوف، خوف تو انچو سے کہ مروچی مئے میتگ ءِ ڈنگیں جوان، پیر، کماش، زال، جنی آدم، ادا درکیت بازار ءَ برو، دل لاپا نہیں کہ پدا برے لوگا سر بیتے، سر نہ بیتے۔ شپا یکے منی دروازگا لوگے بٹکیتے، ما ساری احتیاطی تدابیر کاری بھائی کے بو۔ ما مسجد نماز وانگا پشتا یکے منا برسٹی مجا۔ واقعات نہ بو۔ ما روگا اچانک یکے تلکی دگری واسطہ چیر کتا، گدہ تکا بلاسٹ بو، اے درمیان دگہ چنچو مردم ضائع بیتے روتے۔ ہر طرف کلمہ گو مرگا ایں۔ ملک ءِ بیڑا غرق کتا۔ قرآن مجید ءِ نظام ءِ نافذ کنگ ءِ واسطہ ذرہ برابر مئے ملک ءِ حکمراناں یک قدم، یک بالشت اشاں نافذ کنگ ءِ کوشش نہ کتا۔ عوام بھی دینا چی دوری۔ تو وزے کائے وتی تلار چیک پوسٹ ادھر بچار سینکڑوں تعداد زمباد اوشتات۔ اس طرح کسے شمے تو زمباد اوشتات۔ چیا اوشتارینتگی، چی معاملہ، اے الگ موضوعی۔ لیکن اے زمباد والا جست بکن کہ شما 48، 48 گھنٹہ، 52 گھنٹہ، 72 گھنٹہ، دو روچ، سے روچ را اوشتاتگے، شمے سر اے ظالم مسلطی، آیا شمے جند نماز وانگا؟ شما گڑا اللہ را راضی کنگا ئے؟ شما دعا کنگا ئے کہ اللہ مئے واسطہ مئے معیشت را، مئے معاملہ را آسان بفرمائے؟ اعمالکم عمالکم، ہما پیم کہ من تو باں، ہما پیم کہ منی وتی اعمال باں، ہما پیم کہ منی وتی کرتوت باں، ہمے وڑیں ظالمیں جابریں حکمران اللہ تعالیٰ اے وڑیں رعیت اور قوم سر مسلط کنت۔ من تو آدینکے یک رخی چارتا، دومی رخا بچاری کہ من چیچو عمل کنگا۔ مرچی مسجد پر، معذرت ہے گوما۔ آیا ما آدگہ ٹیما نماز وانگا؟ نماز صرف عید واسطہ نہیں، عید ای جو دو رکعت نماز ما وانگا ہاں، ای واجب ہاں، ای شکرانہ ہاں، لیکن آدگہ نماز تو فرض ہاں۔ ظہر بی بی، فجر بی بی، مغرب، عشاء بی بی، جمعہ بی بی۔ من تو کجا؟ من تو چچو قرآن مجید تلاوت کنگا؟ من چچو وتی گناہاں یل دیگا؟ من تو چچو وتی خرافاتاں یل دیگا؟ آیا من وتی محاسبہ کنگا؟ ہر وقت حدیث پاک توکا کہ آخری گپے کہ پنچ گناہ کہ بیتی اللہ تعالیٰ پنچ سزا دنت۔ اولی، واجہ رسول اللہ فرمائے حدیث پاک توکا کہ حدیث پاک مفہوم ہے کہ ہر قوم توکا فحاشی، عریانیت، بدکاری کہ باز ببیتی، گڑا اللہ تعالیٰ آ قوم توکا مہلکیں، خطرناکیں، نوکی نوکی بیماری داخل فرمائے۔ مرچی تو بچار فحاشی شرح، مروچی ما تو پردہ را دین اسلام، حجاب را، پردہ را دین اسلام چیزی نہ سمجھا۔ کو ایجوکیشن سسٹم بہ بی، مخلوط نظام تعلیمات بہ باں، مخلوط میں پروگرام و جلسہ و جلوس بہ باں، مخلوط میں سسٹم بہ باں۔ کوئی نو پرابلم۔ اے حجاب، اے پردہ، اے شریعت حکم ہے۔ اور باقی جو رابطہ بوگا ہے، جو فحاشی بازار گرم بوگا ہے سیل فون ذریعہ چے، الامان والحفیظ، پیش میں توکا اے چیزیں علم ہر یک مسلمان انسان۔ گڑا اللہ رسول فرمائے، ایشانا سختے اور مہلکیں بیماریانی توکا مبتلا کنگ بی، اور اے بیماریانی نام ایشانی پت و پیرکاں اش کتگ۔ مرچی ننو پیداک بی، شیر پچی، پر اے بیمار اچانک چہ گردہ ئی خراب، کدی بچار دل آئی سوراخی، آئی بلڈ پریشر، آئی قسم شوگر، آئی پتہ نہیں فلان بیماری، اے چیاں؟ مئے پت و پیرکاں بیماری اش کتگ۔ کماشاں درستیں وڑیں بیماری اش مزانتا۔ مزید بھی چیز کہ دیما روتے، مہلکیں بیماری کا۔ اور ہر قوم، واجہ رسول اللہ فرمائے، زکات آرا مدن، اور زکات آرا وتی دیگے واسطہ وتی سرا بوجھ بہ سمجھی، گڑا اللہ تعالیٰ آ قوم سرا قحط مسلط کرتے۔ اور موسمی اور نہ با۔ تمکار ٹیما کہ اور ضرورت ہے، گڑا اور نہ بی، بغیر موسمی اور بنتی اور سیلاب اور فتنہ و فساد انی ذریعے بنتی۔ اور فرمائے تھی، ہر قوم وتی وعدہ را بپروشیتی، گڑا آئی سرا اجنبی دشمن مسلط کنگ بیتی۔ وعدہ چی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مرچی آیا ما لا الہ الا اللہ محمد رسول اللہ مطابق زندگی گوازینگا؟ یقیناً نہ گوازینگا۔ پمیشکا اجنبی درآمدی مئے سرا دشمن مسلطی، مروچی کس نزان کہ منا چیا کشگ بوگا ایں، قاتل نزان مقتول چیا کشگا اوں، مقتول نزان کہ منا چیا کشگ بوگا ایں، کجام جرمے پاداشا منا کشگ بوگا ایں۔ ہمے پیما فرمائنتی کہ حکمران وقتی کہ قرآن نظام را مزانا، قرآن نظام را نافذ مکنا، گڑا ایشانا اللہ تعالیٰ وت ما وتاں میڑی دیتی۔ مروچی تو بچار، حکمران اور عوام کہ وت ما وت مڑتگاں، دراصل قرآن مجید نظامانی، نظام نافذ کنگ سزا ایں جو حکمران رسگا ایں کہ وتی عوام سرا ظلم کنگا اور عوام آئی خلاف پاد اتکا اوشتاتا آئی کو جنگ کنگا۔ تو اے چند گناہ اور چند آئی سزا نقداں کہ اے دنیا توکا اللہ تعالیٰ آئی سرا مسلط بیتی۔ و اگر نہ، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ تعالیٰ عبادت، اللہ تعالیٰ فرمانبرداری، اللہ تعالیٰ ذکر توکا اطمینان و سکون و امن وابستے پیوستے۔ تو لہذا ما لوٹاں کہ امن بہ بی۔ حالانکہ مادی، پیشا اگر سفر تربتا چہ کراچی بوتا، ماہی لگتا۔ اور تصور نہ بوتا، سالے سفر بوتا، ادا چہ مکہ المکرمہ، مروچی چند گھنٹہ۔ تربت ءَ روئے 5، 10 منٹ، کراچی ءَ روئے چند گھنٹہ، سفر مسافت آسان بوتا، سہولت و نعمت مادی چیز باز مارا ملتا، لیکن سکون گاریں، اطمینان گاریں۔ بازیں نوجوان، نعوذ باللہ، اللہ مئے نسل حفاظت بفرمائنی، خودکشیانی نیمگا روگا، ظلم و ستمانی بیچارہ شکار بوگا۔ بنیادی وجہ ہمیش انت کہ مدینہ اسلام تعلیمات چہ دوراں۔ عید ءِ پیغام ہے کہ یک ماہ شما اللہ تعالی فرمانبرداری کو، مرچی خوشی منائینگا ئے، پوری زندگی اگر اللہ تعالی فرمانبرداری بکنے، اور قیامت روچا ہمیشہ ہمیشہ واسطہ سکون و اطمینان، جنت نعمتاں اللہ تعالی عطا فرمائیں۔ ہرچی کہ من گوشت شما اشکت، اللہ تعالی مارا شما درسینا قرآن و سنت سرا عمل کرنے کی توفیق عطا بفرمائنی۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔